11-نويابىر كونيا چومۇرا ناھىيەسىدە تارىخىي جامىلاردىن بىرى بولغان ئۇلۇغ جامىدە شەرقىي تۈركىستاننى تونۇشتۇرۇش، شەرقىي تۈركىستانغا ئىگە چىقىش نامىدا جامى خۇتبىسىدە شەرقىي تۈركىستاننى ئەسلەش ۋە نامازدىن چىقىپ شەرقىي تۈركىستان توغرۇلۇق نامايىش ئېلىپ بېرىلدى. ئاخبارات ئېلان قىلىشتا شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسىگە ۋاكالىتەن بۇ پائالىيەتكە ئابدۇللا ئەزىز قاتناشتى ۋە شەرقىي تۈركىستان ئەھۋالىنى تونۇشتۇرۇپ سۆز قىلدى. ئارقىدىن جامائەت ئەربابى ئەلى ئەكبەر داموللاجىممۇ شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمنىڭ ھەقىقىي راست ئىكەنلىكىنى ئەسكەرتىپ سۆز قىلدى. Cumanız mübarek olsun. Allah salih amellerinizi kabul etsin. Ama Doğu Türkistanlı kardeşlerimiz bir cuma namazına, bir cuma namazı kılmak için zar zar ağlıyorlar. خىتاي كوممۇنىستلىرى ئوتتۇرا باشلانغۇچ مەكتەپلىرىدە تەربىيەلەشنى ئالاھىدە جىددىي ھالدا ئېلىپ بېرىپ، ئوقۇغۇچىلارغا ھەرقانداق بىر دىنغا ئىشەنمەي، پەقەت دىنسىزلىق ھەممىدىن ئەۋزەللىكنى قاتتىق سىڭدۈرمەكتە ئىكەن. خىتاي كوممۇنىستلىرى مەملىكەت ئىچىدىكى چوڭ-كىچىك يەسلى، مەكتەپ، ئۇنىۋېرسىتېتلاردا ئومۇميۈزلۈك دىنغا ۋە دىنىي پائالىيەتلەرگە قارشى تۇرۇش تەربىيەسىنى كۈچەيتىپ، مەجبۇرىي سىڭدۈرۈش، قورقۇتۇش، ئالداپ پاش قىلدۇرۇش قاتارلىق ۋاسىتىلەر بىلەن ئوقۇغۇچى بالىلارنىڭ مېڭىسىنى يۇيۇش ئارقىلىق دىننى تۈپ يىلتىزىدىن قۇرۇتۇش مەقسىتىگە يەتمەكچى. ھەرقايسى دەرىجىلىك مائارىپ ئورگانلىرىغا بايراق چىقىرىش، قەسەم قىلدۇرۇش، دىنسىزلىق تېما قىلىنغان ھەر خىل شەكىلدىكى سىنىپ يىغىن، پائالىيەت، پىكىر ئالماشتۇرۇش ئۇسۇللىرى ئارقىلىق ئوقۇغۇچىلارغا ئىدىيەۋى خىزمەتنى كۈچەيتىپ، كومپارتىيەگە يېقىنلىشىش كۈچەيتىلگەن. ئوقۇتقۇچىلارغا ئۆز دائىرىدىكى ئوقۇغۇچىلار ھۆددە ئېلىنغان بولۇپ، كونترول قىلىنغان دائىرە ئىچىدە قاتتىق نازارەت قىلىش، ئالاقىلىشىش قوراللىرىنى ۋاقىتسىز تەكشۈرۈش، مەسىلە بايقالسا ئاتا-ئانىسى بىلەن كۆرۈشۈش، ئورتاق تەربىيە قىلىش، ئاخىرىدا مۇناسىۋەتلىك ئورۇنغا مەلۇم قىلىش. ئەگەر كىم بولۇشىدىن قەتئىينەزەر، بىر دىندار كىشىنى پاش قىلسا، 1000 يۈەن خەلق پۇلى، بىر دىنىي جەمئىيەتنى پاش قىلسا، 10 مىڭدىن 40 مىڭ يۈەنگىچە خەلق پۇلى بىلەن مۇكاپاتلايدىغانلىقىنى، ھەتتا ئوقۇغۇچىلارغا ئاتا-ئانىسى ۋە باشقا ئۇرۇق-تۇغقان، ناتونۇش كىشىلەر دىنىي ئىشلار بىلەن ئالاقىدار بولسا، ئالدى بىلەن ساقچىخانىغا مەلۇم قىلىشنى، ھەرقانداق دىن، فالۇنگوڭ ھاكىمىيەت تەرىپىدىن قانۇنسىز، ئەسەبىيلىك رادىكال ئىدىيە دەپ بېكىتىلگەنلىكىنى، دىنغا ئىشەنگۈچىلەرنىڭ مەيلى ئۆسمۈر، ياش-قېرى بولۇشىغا قارىماي، تۇتۇپ جازالىنىدىغانلىقى قاتتىق تەكىتلەندى. ھەتتا باشلانغۇچ مەكتەپلەردە گۆدەك سەبىي بالىلارنى قايمۇقتۇرۇپ، ئالداپ ئائىلىسى، ساۋاقداشلىرى ئارىسىدا بىر-بىرىنى پاش قىلدۇرۇش ئارقىلىق نۇرغۇن ئائىلىلەرنى ۋەيران قىلغان. شىنجاڭ ئىشلەپچىقىرىش قۇرۇلۇش بىڭتۈەنى تورىنىڭ خەۋىرىدە، ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق پارتكومى بىڭتۈەن دائىرىلىرى بىڭتۈەن مىقياسىدا قىشلىق ئومۇميۈزلۈك ھەربىي مەشىق باشلىنىش ئالدىدا يەنە 2-دېكابىر مەخسۇس يىغىن چاقىرىپ، بىڭتۈەننىڭ ۋەزىيىتىنى ئەسكەرتكەن. چېن چۈەنگە بىڭتۈەننىڭ بىڭتۈەن ئالاھىدە رولىنى جارى قىلدۇرۇشتا ھەربىي خاراكتېرنى كۈچەيتىش مەسىلىسىنى بىۋاسىتە تەكىتلەپ، بىڭتۈەننىڭ ئۆز ئالاھىدىلىكىنى تولۇق جارى قىلدۇرۇپ، بىڭتۈەننىڭ ھەربىي خاراكتېرىنى كۈچەيتىش، ھەربىي ماھارەت ۋە ھەربىي ئىستراتېگىيە بىلىملىرى ئىگىلىشىنى تېزلىتىپ، شىنجاڭنىڭ مۇقىملىقى ۋە مەڭگۈلۈك ئەمىنلىكى ئۈچۈن ئاساس يارىتىش كېرەكلىكىنى بىلدۈرگەن. ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى بىڭتۈەن ھەققىدە يىغىندا ئېلان قىلىنغان دوكلاتىدا، بىڭتۈەندىن ئىبارەت مەزكۇر يېرىم قوراللىق، يېرىم ئىقتىسادىي ئورگاننى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى مۇستەملىكىچىلىك ئاپپاراتى دەپ تەنقىد قىلغان. شۇنداقلا ئۇنىڭ يەرلىك خەلقنىڭ ئىقتىسادىي تۇرمۇشى ۋە بىخەتەرلىكىگە زور تەھدىت ئىكەنلىكى ئەسكەرتكەن. بېلگىيە پايتەختى بريۇسسېلدىكى ياۋروپا پارلامېنتىدا 8-يانۋاردىن بۇيان پائالىيەتلىرىنى داۋام قىلىپ كېلىۋاتقان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىنىڭ بىلدۈرۈشىچە، خىتاي ھۆكۈمىتى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ياۋروپا ئىتتىپاقىدىكى پائالىيەتلىرىنى چەكلەش ۋە ئۇنىڭغا قارشى تۇرۇش ئۈچۈن يېقىندا خىتاي دوستلۇق گۇرۇپپىسىنى قۇرۇپ چىققان. مەلۇم بولغىنىدەك، ياۋروپا پارلامېنتىدا ئۇيغۇر دوستلۇق گۇرۇپپىسى 2017-يىلى 19-ئۆكتەبىردە قۇرۇلغان ئىدى. بۇ گۇرۇپپىغا 10دىن ئارتۇق پارلامېنت ئەزالىرى ئۆتكەن يىلى ئۇيغۇر مەسىلىسىنىڭ، جۈملىدىن جازا لاگېرلىرى مەسىلىسىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى يىغىنلىرىدا ئوتتۇرىغا قويۇلۇشىغا، ياۋروپا ئىتتىپاقىدا كۈن تەرتىپىگە كىرىشكە تۈرتكە بولۇپلا قالماي، 4-ئۆكتەبىر يەنە ياۋروپا پارلامېنتىدا ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك 15 ماددىلىق قارارنىڭ قوبۇل قىلىنىشىغا تۈرتكە بولغان ئىدى. بۇ ھال ئۆزىنى چوڭ دۆلەت ساناپ كېلىۋاتقان، دۇنيا سىياسىي سەھنىلىرىدىكى تەسىرىگە ئىشىنىپ، ئۆزىگە تەمەننا قويۇپ كېلىۋاتقان خىتاي ھاكىمىيىتىنى قاتتىق بىئارام قىلغان.